السلام عليكم ورحمة الله تعالى وبركاته، والصلاة والسلام على أشرف الخلق سيدنا محمد صلى الله عليه وسلم. مرحبا بكم في قناتكم تحويسة في النت. تحويسة في النت كما قلت لكم في الأول سوف نتطرق لعدة مجالات وعدة مواضيع، باختصار سوف نجول في الانترنت. إذا عجبتكم القناة تاعي قبل ما تدخلوا وتشوفوا وتكملوا تشوفوا الفيديو ديروا لي j'aime واشتراك وبارطاجيو الفيديو باش يوصل إلى أكبر عدد من الناس ويستفادوا منه. اليوم جبت لكم تطبيقين رائعين جدا لتعليم اللغة الإنجليزية. هذو التطبيقين فيهم كيفاش نقولوا، فيهم طريقتين، فيهم الطريقة المجانية وفيهم الطريقة المدفوعة، وفي كلتا الحالتين ستستفيد من التطبيق وتتعلم بإذن الله اللغة الإنجليزية. التطبيق الأول هو Duolingo. هاوليك Duolingo، هذا البومة الخضراء ندخلوا فيه. أطلع التطبيق من Play Store طبعا وتسجل فيه وتبدأ تخدم به عادي. هاوليك تدخل فيه وتبدأ تلعب، هي كشغل لعبة وفهامة وقراية في نفس الوقت. هنايا عندي بزاف ما دخلتش ليه، عفوا. اذا ندخلوا للتطبيق، راني دخلت للتطبيق، راني كي تسجلوا تبداو من ال zéro. انا راني déjà خدمت به شوية. يعطيك interessant وش معناها؟ intéressant وش معناها؟ interesting ولا husband ولا father؟ نكليكو على وحده. interesting يعطي لكم ثاني ال oral voilà هكذا. continue. cheers cheers وراهي cheers نخيروها، هذه هي. اذا cheers cheers ami friend so very friend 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 cheers cheers وش معناها cheers؟ santé appétit يعني santé bien joué. portefeuille portefeuille وش معناها بالإنجليزية؟ expensive ولا wallet ولا very؟ wallet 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 incroyable. portable بالإنجليزية phone phone دوك نشوفو phone. portable phone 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 portefeuille wallet. سناه normalement تتكتب هكذا correct. اذا هذا هو التطبيق اللي حاب يقرا به هو شخصيا، اللي حاب يقري به اولاده. عندكم عدة مستويات تكملوهم. هاوليك درس واحد اخر، درس اخر ندخلوا ليه. café coffee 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 You are Tom, right? Nice to meet you. Nice to meet you. You. إذن هذا هو التطبيق الأول. نروح مباشرة للتطبيق الثاني. قلت لكم تلقاوه في Play Store، تطلعوه عادي، تسجلوا فيه، تخيروا واش من version اللي تخدموا بها، المجانية ولا المدفوعة. أنا هذه اللي وريتها لكم هي المجانية. وتقراو به عادي، طلعوه لولادكم ولا ليكم نتوما وتتعلموا الانجليزيه، وفي عده مستويات وراح يفيدكم بزاف بزاف. نخرجوا منه نروحوا للتطبيق الثاني. التطبيق الثاني سموه ايفا. هاي ليك ندخلوا ليه ايفا ثاني كيف كيف، طلعوا تروحوا ال Play Store، طلعوه تكتبوا ايفا، تحوسوا عليه وتطلعوه. في البداية تهدر معاكم هذه ايفا، تعطي لكم عدة أسئلة تجاوبوا عليهم باش تعرف المستوى تاعكم وين راه لاحق. Google Play ولا Play Store ولا راح تلقاوه في عدة أماكن. هنا قالوا لي mettre à jour، ندخلوا نديرو mettre à jour، بعد نضربوا طلة على التطبيق ولا خلوها من بعد. هذا عرض ناقص 50%، كانت 600,000 رجعوها 600,170، رجعوها 300,039، عرض لمدة ساعة. إذا ندخلو التطبيق، هاوليك التطبيق البداية تاعو من هنا. Un cadeau ouvrir non، روحي Hello. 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 Hello salut. تقدروا ديروها ب تنقصوا لها la vitesse. Hello. إذا نروحو فيديو واحد آخر. Hello. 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 Bonjour. Hello, human. Hello, human. إذا تتعلموا فيه الإنجليزية من خلال الفيديوهات. Hello, Father. Hello, Father. وديروا هاد السلحفات سرعة الكلام تنقص. Hello, Father. باش تسمعوا مليح. إذا هذا مستوى الأول. المستوى الثاني أي. I. I am. نحو ال mise à jour هذه نكملو معاكم. I I am. am. I am. I am. I am Groot. I am Groot. I am Groot. I'm Sherlock. I'm Sherlock. I'm Sherlock. I'm Sherlock. إذا تعاودوا تسيو تهضروا هذيك الكلمة وتعاودوا تسمعوها قد ما حبيتوا حتى تنطقوها النطق الصحيح. I'm Sherlock. I'm Sherlock. I'm Harry, Harry Potter. I am Harry Potter. I'm Harry, Harry Potter. I. Hi. I. وراهي hi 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 no hi هذه no خطأ. I. I I I I I. I. Hello, I am David. Hello, I am David. Hello, I am David. Correct. Hello, I'm. Hello, I am. Hello, I'm. Hi, I am Jon Snow. Hi, I'm Jon Snow. Okay. Hi, I'm Tom. Hi, I'm Lucy. Hi, I am Tom. Hi, I am Lucy. Hi, I'm Tom. Hi, I'm Lucy. Hi, I am. وراه ال am. I am Bob. I am Bob. خلاص الآ. إيه شفتي. You. خطأ. You. You. إذا هذا هو التطبيق الثاني ايفا. قلت لكم طلعوه من Google Play ولا Play Store ولا تسجلوا تدخلوا ليه. في الاول تخرج لكم ايفا، هذه المرأة اللي راهي هنا، هذه ايفا تطرح عليكم اسئلة كتابيا طبعا وانتم تجاوبوها باش تعرف المستوى تاعكم تاع الانجليزية وراه واصل، باش تعرف منين تبداكم الدروس وتدخلوا تقراو فيه عادي. هذا هو الفيديو تاعنا لنهار اليوم، نتمنى يكون عجبكم وش لا تستفادوا من هذا التطبيقين الخاصين بتعلم اللغة الإنجليزية. إذا قبل ما تخرجوا من القناة نتمنى ديروا لي اشتراك وديروا لي j'aime وتبارطاجيو الفيديو باش تعمل فائدة على الجميع. إن شاء الله نزيد نبحث لكم على مواضيع أخرى أو تطبيقات أخرى أو فيديوهات أو المهم سوف أبحث وأبحث وأبحث ونجيب لكم إن شاء الله في كل خطرة حاجة راهي تدور في النت. إلى اللقاء قريبا إن شاء الله مع فيديو آخر على قناتكم تحويسة في النت.